میں، ہاں۔ جی۔ کیوں کٹ چھوڑے؟ چوری کھاندا ٻیٹھا۔ مار میں نہ چوری، نہ ہوکڑی تیکوں سس دی ڈگری ہے۔ چلو ہر کوئی میں پیار کولوں چوریاں کھویندے، پچھے چوریاں والا چنڳا کٹ نکل ݙین۔ چوری ہی کھویندی پئی ہے۔ ہاں۔ گھی دی مشین ہے وݙی۔ اچھا، اڳے ہنڈی ہوئی۔ ہاں، چنڳی کریسی۔ او یار، ہنڈی ہوئی ہے نا، میں کیا آکھے، میں ہݨ آندا پیا پچھے۔ ہاں نا، میری ڳالھ سُݨ، ہاں نے کناں نال۔ ہاں۔ کن کھولی ٻیٹھی؟ ہاں۔ تو کھڑدا ہے۔ فنکاریاں کرنا تو بولا۔ میں کہ؟ ہاں، شکلی کھڑا ہے۔ ہاں؟ شکلی کھڑا ہے۔ ہاں۔ ہݨے تاں ودا ہے۔ نکل گیا، میری ڳالھ سُݨا۔ ہاں، تیری ڳالھ سُݨا۔ پریشر ڈن تھی کمرے سوڑے۔ اچھا۔ تے فرش پیندا پیا ہک کمرے دا فی الحال صرف۔ اچھا۔ بابا پاتی ٻیٹھے، اتوں نیرو مارݨے۔ اچھا۔ او مرے نال چوری کھاوݨ لڳ ڳئے۔ ہاں۔ تے شام کوں میں آکھیا جو پلا نہیں بھوں والا۔ ہاں۔ میں اتھاں آ ٻہساں، ٹھیک ہے؟ کیڑھا پلا؟ او پرلا وݙے والا۔ بھنیج ڳیا۔ اچھا، پچھے کیتا۔ اچھا، کوٹھی چھت تے میں سم پیساں کپڑا کر کے، جیڑھے اٹھے میں اٹھاویں چا۔ کتھاں؟ کوٹھی والی چھت تے۔ کیڑھی کوٹھی؟ او نکڑی جدوں چڑھدے آوے کھجی کر۔ او بھنیج ڳئی ہے۔ پچھے بلو میں اپݨے منہ دے وچ سمساں۔ دھی چود توں قسم۔ اے ہݨ ڳالھ ہے۔ اچھا۔ ہیں؟ تیری پئی کجھ؟ ہیں؟ کس؟ ہاں، ݙوجھا سال ہے، اکو حال ہے۔ توں ہی ڳالھ ہی کرے نا۔ میں تاں کوئی ایہو ودی کرینی آں، کیویں یار، ہک توں آویں، بس توں سٹ ڳئے، اساں ٻیاں کوں بھا لیندے ہاسے۔ ٻیا یار، کوئی نہیں میرے پاس۔ قسم ہے قرآن دی، میکوں خدا پاک دی قسم ہے، توں جینجھی قسم چواویں۔ میرے پچھوں مردی آں میں۔ ہیں؟ میرے پچھوں مردی آں میں۔ ہاں۔ توں چھوڑ ڳئی۔ ہاں، قسم ہے قرآن۔ توں چھوڑ ڳئے۔ ایویں ڳالھ دی سمجھ بعد دی چاہندی ہے۔ ہاں، تے سمجھ تاں بعد دی چاہندی ہے۔ جلے ڳالھ چالو ہے۔ اچھا، واک پٹ، واک پٹ، منٹ بھر، منٹ بھر، منٹ بھر۔ ہاں۔ ہیں؟ رات چوری نہیں آندے۔ کشے کانی چوری نہیں آندی، او غلیظ ہن، میکوں انہاں دی چوری نہیں بھاندی۔ اچھا، میں نہ کھاندا، کتے دا پتر جیڑھی کھادی ٻیٹھا، کھادی ٻیٹھا، بس۔ صحیح ہے، قسم ہے، صحیح ہے، تھائیں قسم ہے، کٹھے کھاسوں۔ قسم کلا منت لا۔ منت لا۔ چوری کھوا۔ چوری کھواواں پچھاں؟ ہاں۔ اچھا۔ ٹھیک ہے، شام ٹھیک ہے۔ ماں، یدا توں کیڑھیاں ڳالھیں کرینے؟ شامی میں کہ تنگ تھی ڳیا تے مل تیرا پیو تنگ تھی کے قسم ہے اپݨے آپ کوں تاں واسطے گولی ماری ہے۔ پٹی ٻدھ ٻیٹھی ہے، جا ٻیٹھی ہے، گھیسی چا کرے آ چنڳا نہیں۔ ملا وچ وڑیا وجا۔ ہیں؟ ملا وچ وڑیا وجا۔ دھیان دے۔ ویلو ݙس۔ میں ہوندا سیریس چوری کھا کے ہوندا حال دے چکر میں۔ میں کہ موبائل پچا میں شام کو۔ ہݨ میں کہ موبائل پچا شام کوں آساں۔ ہاں، میکوں راہ ہی ݙسی ونڄ کیویں آویندا، کیویں نہیں آویندا۔ کوئی نہ کرے، میں سمجھا دکان سمجھنا۔ یار، میکوں کیا پتہ توں کیہر لے ٹائم ہونے، کہیں ویلے چھوہر ٻیٹھے رہن، کہیں ویلے کیویں۔ امی نہ کرنا۔ دوست، میری ڳالھ سُݨ۔ ہاں۔ میں بس 7 بجے نال ونڄ کے سم تے نا بسترا کر۔ میکوں کیش the پتہ ہے؟ اچھا، تیرا دل نہیں آہدا ہے، پہلے والا کیوں آکھی؟ میرے کول حال پوری دی قسم خدا دی، میری چیل دا ہر حال دکھدے۔ میں تیری چیل سدھی کرے، کھڑا میں نہ کر۔ قرآن دی قسم۔ ہیں؟ مستری جیڑھے لائے، میں کلھا بندہ ہوں ہکو۔ ہاں، چنڳا ہے تیکوں۔ او دل منگدی ہے تاں واسطے۔ اتے چڑھا کن تے میں دی چھت تے چڑھیا ودا اپݨی تے۔ او دل منگدی ہے تاں واسطے، اساں بس بے دلے ہاسے، اساں ایویں رلدے ودے ہاسے، کتیاں کوں دھرکائی ودے ہاسے۔ او ساݙے کول چنڳے۔ تے مرے مجبوری کن پچھوں چکراں لوک جو طعنے ݙیندا ہے۔ طعنے ݙیندا ہے۔ لوک آہدا ݙیندا کوئی نہیں، اے لوک پچھے چاہے ودا ایہو جہیں گھن۔ جیکوں کوئی نہیں گھندا، بس اے کوئی ݙیندا کوئی نہیں، اوکوں گھندا کوئی نہیں۔ اچھا، تیکوں ہی آئے، توں تے چلو پرنیج ڳئی، تاں آکھے چا ٻلی فلانی جا چھوہر ٻیٹھی ہے پرنینے۔ تیں میکوں آکھے، تیں میݙے سنیہا بھیڄے، میں پہلو جو ٻہہ رس کے ول ڳیا، تیں میکوں ایں آکھے، میں جا تیکوں چاہنا، جا توں ول لا میݙو والا جیویں ہوندی ہے، تیں ایں ڳالھ کیتی۔ ہݨ توں آہدے ہاں، فلاݨا کوں آکھ، فلاݨی شے گھنے، میݙے نال ڳالھ کرے، فلاݨے ڈھینگ۔ چپ کر ابو، چپ کر، ابو نال، ابو نال۔ چلو نا ابو نال۔ پہلا ابو ہے۔ ہاں۔ اچھا، میری ڳالھ سُݨ۔ پہلا ابو ہے۔ ہاں۔ میری ڳالھ، میں کیا ہے؟ ہاں۔ اڄ کم میٹھا مکائی ہے نا۔ ہاں۔ تے شام وقتی فارغ تھیساں، میں چھٹی ݙیساں مستری وقتی۔ میں آوݨا تے میں آساں، توں آویں تے توں آویں۔ یار میں کیویں آساں وت، توں ہی اساں اچھا ہکے کوٹھے سمدے، جے دے بھرݨ سارے اچھا اٹھی پوون ولا کیا ہے۔ ایں میں کن کش ہوسی تاں میں تیکوں ݙسیساں تاں ولا ایں رابطہ اڳے والی کر کریسوں تاں وت پتہ لڳسی۔ آدھے آن اندھے کوں ڄاݨا تے سبھا کجھ راݨا تیݙی۔ امی چپ کر، شاہ جی، ہاں۔ میری ڳالھ سُݨ لا۔ ہاں۔ موبائل میں آ گیا۔ اوئے چپ۔ چھڈ۔ ہاں، کیسے؟ سم گھنݨی ہے مرے، سم کون ملدی؟ سم میرے ناں تے۔ کیوں نہیں آہدا، ݙسے ہاں تاں اتنا میرا کیوں دماغ کھپائے؟ میرے ناں تے چار سماں سُݨی۔ ہاں۔ پنجویں سم کھلی نہیں، او چارے کائیں کنے، میرے کول صرف ݙو سماں، ایئرٹیل نال دی جیو دی۔ اچھا۔ او میں کہ کوئی بندہ ڳولیندا وداں کہیں دے ناں تے سم کڈھویندا نویں۔ اچھا۔ سم دا مسئلہ ہے، موبائل تاں میں گھن آیا، سم دا مسئلہ ہے۔ ایویں سم تاں ملدی ہے، نویں گھدی ہے تاں کھلدی نہیں۔ اچھا، ممتاز دے بھرا دی پئی ہے یو والی۔ یو دی ہے؟ پتہ چالو ہے، بند ہے، کݙاں دی پئی ہے؟ چالو ہے۔ کݙاں دی پئی ہے؟ وچ استعمال کیتے نہیں ہے، چالو بیلنس کرانے انہیں۔ تے پچھے ولا او لا دے آسے تو میں چلینا تے پچھے۔ توں مطلب تاں گھن نہ آسے ولا۔ اڄ تو میں تاں ایاں تاں سم میں نویں گھنساں، میں تاں کہیں پتہ نہ ہووے، کہیں کا نمبر نہ ہووے، ٹھیک ہے نا؟ نویں سم ہوسی، بس جان چھٹ پوسی۔ اتے میں وی تاں ݙر ڳئے، ݙر ڳئے۔ نہ، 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 نہ۔ تے میں شامی آساں آپ، بس توں نہ آویں۔ مرداں کیوں؟ مرداں کوں کیا تھا؟ نیندر نہیں ہوندے سارے۔ نیندر ہوندے۔ عقل دا دوا کائنی تیݙا وی۔ کتے توں کنڈا کھول کھڑا بس۔ بس پاڳل ہے توں ہی کوئی بس۔ ڳالھ ایہو جیہاں کرے نے۔ ہاں۔ اچھا، ATM لے ونڄاں؟ نہ، پہلے میں موبائل لیوݨ بعد۔ موبائل کہنا رابطہ کرݨے ٻئے نال کے؟ نہ، ٻئے کون ہے؟ او نہ ݙے سڳدے رابطہ کرݨ۔ میں نہ، میرے کوں مل توں اپݨی موبائل ݙے۔ نہیں، نہیں، میں اگر ٻئے نال رابطہ کراں، ٻئے کوں نام ہی گھن سڳدی، تیکوں آکھاں ہا۔ موبائل میݙا ہوسی، مطلب، ہوسی کوئی ٻیا یار وت۔ ٻیا قسم خدا پاک دی، وت کیوں میں کہنی میں قسماں چ۔ اچھا، اچھا، ایکوں چا کر، چا کر، چلے۔ جی؟ میرے رواج کوں چا میں۔ چاہی کھاݨی آ۔ کیوں روندا کھڑے؟ ایویں آدھے شاہ گھنا ݙے۔ میرے پاس۔ ایݙا سیاݨا ہووے۔ امی ڈٹھا ویسے، میرا پتر ڈٹھا ویسے، جیویں ݙیکھ نچدا کھڑے۔ دوست، اچھا، میل قسم، میں مردا بس۔ امی ڈٹھا ویسے، تیرا پیو میکوں مار گھتیسی۔ میں کیا کہ؟ کیسے؟ میں کہ پتھر مل، میکوں قسم لو، بڑی مونجھ ہوئی۔ بڑی مونجھ ہوئی، میں کیا کراں؟ میں پتھر ملدے پئے، جیویں کسی دعوے ملدے پئے ہیں، کیویں ملدے پئے ہیں؟ تے توں آویں تے میں آساں، بس۔ بس ہک تھیسی۔ ہاں؟ بس ہک تھیسی، میں اڳوں تے فون نہ کریساں، بس میں صحیح ودی ہاں، میں قسم۔ میری ڳالھ سُݨ۔ ٹائم رکھ، میکوں ٹینشن نہیں جان گھتے، میں خدا دی قسم، میں پائے متوں میں رہ نہ میں سڳدی، میں تیرے نال وائے چا۔ میں شیدی کوں آہدا، میری ڳالھ سُݨ۔ ہاں۔ شیدی کوں میݙا موبائل اڄ رات ݙے چا۔ ہاں؟ شیدی کوں میݙا موبائل تک ݙیسی چا۔ ہاں۔ او لڳن سی سویلے تک، سویلے میں اپݨی سم لڳا، شامی رابطہ کریسوں، توں آویں میں جمع آ۔ ہاں۔ ٹھیک ہے۔ نہیں ݙیندی۔ امی نہ کر۔ میں آہدا تاں آکھڑے۔ نہ۔ توں ݙے میں کوں آپݨا۔ نہ۔ ٹھیک ہے۔ نہ۔ میں موذ کن مرداں، توں آہدی نہ۔ کیسے کولوں مردے؟ موذ کن مرداں۔ اے آکھ پیمپ میݙا ڈیزل زیادہ ہے، تاں واسطے میں اوکوں خالی کرݨا چاہنا۔ اے قسم چوا ڳئے بس۔ قسم چوا ڳئے۔ ٻہوں لٹی ہݨ تک۔ وعدہ ہوسی، اگر میں اوں پاسے ونڄاں، زندگی ساری نہ رہویں، اے نہ آکھ۔ اڳے نہ میں آہدا نکاح نہیں پوندا، فلاݨے ڈھینگے۔ نہ کر میں۔ کتری دے ݙینہہ توں مامی چا وٹھی۔ ہاں، تے جلے ݙٹھی اماں ڳئی ودی او کھنڈ گھنݨ۔ تاں میݙی مانڈ کڈھ رکھی ہے۔ یہ چس نہیں چوائی۔ چس نہیں چوائی۔ اچھا، بھائی کا سُݨ لے۔ ہاں، نہ کر۔ لن میرا ہݨ ہی نہ بیٹھ۔ اکھیں کڈھ دے، ݙیکھ تاں سہی، سارے منہ تے ایہو چا کیتی۔ پاڳل دا پوترا۔ اچھا، ٻیا۔ چلو ٹھیک ہے، میں جو میں کم کروینا مستری والا۔ اوندے کیتے کریم میں پچھی ہے بٹنو گھن۔ بٹنو وائٹ 35 روپے دی ڈبی ملدی ہے، چھوٹی ٹیوب ملدی ہے۔ اگر وݙی گھنے تاں ٻڈھی تے لاوݨی پوسی۔ ٻڈھی تے لاوݨی پوسی۔ چپ نہ ہے۔ ٻڈھی تے لیسی۔ کیا؟ ٻڈھی تے لیسی۔ اوئے منہ تے لیسی۔ اچھا۔ اوئے میرا پتر نہ کر، امی ݙیکھ ڈٹھا ویسے ہیں۔ گھن آیا رات۔ کیا؟ رات گھن آیا۔ سمجھ نہیں آئی، ہاں۔ میں کہ 1000 روپے دی ملی ڈبی۔ اچھا۔ 10 ݙینہہ دے وچ فائنل ہونے بندہ۔ اچھا۔ میں گھن آیا رات، ݙے آیا پر۔ کون گھن آیا؟ آپ گھدی دامی۔ توں؟ ہاں۔ تیکوں گھوڑے پاڑن۔ تے میݙا ایݙا ہاں ہزار ٹکڑے کیتے نہیں تے میݙے ہاں دے۔ ݙے آیا رات، میں کہ بھئی جاوی ملی کر لگ نہ ہے۔ ہاں؟ اسی پھمی اتنی سوہݨی ہے، میں کہ تیرے کولوں ٻہوں سوہݨی ہے۔ اوکوں ملے؟ ہاں، ملیا نہیں۔ قسم ہے؟ ہاں۔ ایندا مقصد تیری اپݨی میٹنگ اڳے تھئی ہوئی ہے۔ ایویں تاں چوتے ہتھ نہ لاوݨ ݙیندی ہے۔ قسم ہے توں کݙا خراب نکتھیں توں تاں قسم ہے۔ اے مرے رات ڳیا تختہ نکلا۔ ہر کہیں نال فراڈ تے ساݙے نال ہی فراڈ۔ ڳالھ سݨ تاں۔ ہاں، ݙس۔ انہاں دے گھر اڳے وینا، امینہ لک ویندی ہے۔ اچھا۔ میں رات ڳیا حلوے دا کلو گھدی ڳیا۔ میں کہ ݙے اڳلا، میں کہ تیری ذال تاں ٻاہروں ٻیٹھی ہے۔ میں کہ اور تے سب بہت کیا لکدی ہے۔ مطلب او ٻاہر کوٹھا بݨݨ لڳے، میں لڳا ڳیا نپی میں ٻاہر، میں کہ کیسے کم لکدی ہے مرے۔ میں منہ سندی تے پچھے لے کے میں مردا کوں لکدی ہے۔ اچھا۔ اے گھبا کر۔ ہاں؟ میں کہ گھبا کر۔ ݙیکھ۔ پچھے۔ شرم نہیں آندا؟ میں کہ تیکوں شرم نہیں آندا؟ میں کہ 3 مہینے کھڑے میں کتھاں ونڄاں؟ اچھا۔ پچھے میں کہ کیسے کیسے گھنا ݙیواں ݙس۔ ایسی بس کیش دی ضرورت پونی بس۔ اجڑیا پئے کم کریندا پیا، میں کہ چکراں تے جاب لیندا پیا یار۔ میں اللہ دا حلوائی میں دوست کھلدا بیٹھا، رات حلوائی میں، رات میں رات ݙتی بس۔ ہاں؟ اگر میں ݙٹھے نہیں، میرا دل سڑ ڳیا، ہاں، سڑیا ڳیا۔ قسم ہے۔ قرآن دی قسم۔ ساݙے کولوں سڑدا ہے، اوندے کولوں سڑدا ہے، ایاں ٹھردا ہے کہ سڑدا ہے۔ قسم بنا دے کوئی جائے بیٹا منہ بݨائی ٹوسے کر باوے۔ ائی امی ݙیکھ وال پٹی وینے کھلی پیو کوں، ݙیکھ تاں سہی، سارے وال چھک ڳئے نے۔ کائے کم دی نہیں، بس مجبوری کن ٹھیک ہے۔ بس میں وی اوکوں جواب ݙیندی پئی ہاں۔ ݙے قرآن دی قسم جواب ݙے، میں اڄ ہی طلاق ݙینا۔ کتے دا پتر ہوئے نہ ݙے، دین کو گیا، 2 لکھ لکھیا نے۔ اچھا۔ 2 لکھ ݙے دین کو جا سکے۔ ولا اے نہ ݙیون تاں سجرا۔ نہ ݙیون، توں کب نہ ہوندا۔ میݙا دل نہیں آہدا، نہیں بھاندا۔ قد وݙی ہی ویس۔ ٻاہروں سودا کر رہا ہے۔ ہائے ہائے، پیو کوں کھلی، ذرا ڳیا ودی کراچی۔ تلے دا بچہ ݙیکھ تسی وال پٹ ڳئے سارے۔ ہیں؟ رن کے گرا۔ سدھی سدھا صحیح بات لگا لے۔ تیݙی قد ݙیہدا۔ اللہ ویسے میرے کول وݙا ہی ہے، میرے۔ نہ، ساڑ میݙا۔ میں کی کنواری۔ سچ تو نہیں۔ ہائے، چپ کر۔ میں سچ تو نہیں، میرے کول بھی چاہیے وݙی ہے۔ نہ، میرا پتر، نہ، نہ، میں صدقے تک مگے۔ اچھا۔ ہائے۔ ہائے۔ چپ کر، چپ کر، ماما آ ڳئے، ماما آ ڳئے۔ ݙٹھا ماما آئے، نوندا کھڑے، علی ادھر نوندا کھڑے۔ کیسے؟ اچھا، میں کہا چلو ٹھیک ہے، شام کوں ملسوں زندگی ہوئی تو۔ کیسے آہدا پیا ہوں؟ شام کوں میں کہا۔ پہلو کے ڳئے سی، کیسے دی ڳالھ کیتی سی؟ پہلے میں ڳیا۔ امی نہ رو تاں میں، میں کہ قد تائی وݙی ہے۔ ہاں۔ تے انہاں لن کے گرائی۔ بھا لن کے گلے لن۔ تی چود ساݙی ڳچی چ پائے گا چھوکری ہے۔ ماں۔ سدھی سدھی، سدھی سدھی ݙس۔ ہاں۔ ہݨ مرے۔ ہݨ کچھے ساں چا۔ میں کݙے نہیں ݙٹھا۔ تے او جا کے رکھا ہئی۔ ہاں؟ او کم شروع کیتا ہئی۔ کیسے؟ اے جے کم شروع کیتا ہئی۔ ہاں۔ تے دیر لڳی ہوئے۔ گرمیاں ہن یار، میرے کوں کوئی پتہ کیا نہیں۔ اچھا، کتنی دفعہ آیا پہلی رات؟ ہک دفعہ۔ سچی؟ ہیں؟ اے نہیں تھی سڳدی۔ قسم ہے بس۔ بھاویں ݙو دفعہ لاوے، کہیں دی او کوئی ݙیوݨا ہے کہیں کوں کیویں؟ ہیں؟ ہٹ کے نا۔ ہیں؟ یا ہک دفعہ۔ کیا کی؟ ݙو دفعہ یا ہک دفعہ؟ نہیں، نہیں، ہک دفعہ۔ ویسے گرمی ہئی۔ میرے کوں شرم آندا ہئی۔ انہاں بھاندا نہیں۔ بس پچھے ولا۔ بس چھوڑ، غیراں نال ڳالھ نہیں کرینا۔ اچھا۔ ہیں؟ اچھا، اے ہیں؟ شدید میرا موبائل گھن چا۔ ہک ݙینہہ نہ میرے کوں آہدا ہے۔ نہ وے نہ۔ بولا، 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 بس نہ، نہ، نہ موبائل گھنے تے نہ ݙیوا پٹھے، با میں اڄ تیرا الوائے میں الوائے میں۔ مسات کوں پتہ لڳ ویسی، او آکھسی، اے وت ݙو نمبر نکتی ہے، کیا آکھسی دل وچ؟ نہ، میں کہیا، تیݙا ہلو نہ واسطے آہدے، بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں کٹݨا پیا، ٹھیک۔ نہ، نہ۔ تائیں انہاں ڳالھیں کیتے نا، ٹھیک ہے، میں چا کیتے، تیݙا ہاں سڑݨ پئی، ایویں ہاں سڑدے۔ ہیں؟ میں لنڈ ٹائپ ہووے۔ کیوں، اللہ مان ݙیوے، میݙا کیجھا سوہݨا مسات ہے، تیں ݙٹھا ہے؟ ݙٹھے ہوئے۔ ݙٹھی؟ ہاں۔ سوہݨا ہے۔ سوہݨا نہیں، اللہ نے سوہݨا ہے۔ سب کجھ سوہݨی ہے۔ ہاں۔ میرے کوں آکھیا وے کنواری ہامی میں اݙا، ہے نا؟ تیݙا میݙا جھیڑا لڳا ہئی، ولا میرے کوں آکھیا سی نے میں تے کڈھ ویساں، میں کہ میݙا لن ݙٹھی، میں کہ اڳے کھر، میں کہ ایہا ڳالھ کریندا ہئی، میں اینجھی، میں کہ نکتھی نا۔ پچھے آکھیا سی شادی تاں میں تیݙے نال ہی کریساں۔ پچھے میں آکھیا ٻڈھی ٹٻی ماری سی ٻیا۔ ہاں ہاں۔ خدا پاک دی قسم کر کے میں آہدی ہاں، میرے کوں غازی عباس دی قسم ہے، جیڑھے میں 30 سپارے پڑھن، اوہے میݙے نصیب نہ تھیون کالا، میں قسم کر کے آہدی ہاں، میں خدا دی قسم جیڑھی پہلی رات اوندے کولوں ڳئی ہاں، او میں اوندی قسم نہ چیندی، نکاح میݙا پویج ڳئے بعد چ، اگر میں بھاویں کنواری ہم، بھاویں صرف تیݙے سوا میرے کوں کہیں ہتھ نہیں لایا۔ ایݙی میں بے وقوف نہ تیݙی کر۔ میری خدا دی قسم ہے، میری محبت توں ہاویں، میں کہ ہے وی ایہو، ہوسی ایہو۔ میں کہیں کوں ہتھ لائے؟ کہیں کوں ہتھ لائے؟ توں تاں چتو ہے، میرے کوں قسم ہے، آکھے نے چتو ہے، چھوہراں کولوں چت مرویندے، میرے کوں اتھاں خار آ ڳئے۔ ولا جیڑھا تائیں میݙے پچھوں بدنامی لئی ہے، میں آکھے میں ایندا مقصد ہک غلطی وی نہیں تھی سڳدی، ساݙے اے برداشت ایکن اتنی وی نہیں تھی، بس میں کہ میں روزانہ دا جھیڑا تماشا ہوسی۔ با ہاں جیڑھا سڑݨا ہی سڑ ڳئے۔ اچھا، میں کیڑھی بدنامی لئی ہے؟ بتایا کہ جو چھوہر ہے یہ وہ، میرے تو یار پتہ کائنی ہئی جو ہا ٻیلی تیݙا نمبر چالو اڳے تھیا ہویا ہے، دکان تے لکھیا کھڑا ہے، میرے تو پتہ کائنی۔ اچھا ولا اگر ایہو تھیے، او میرے کوں ہتھ وی کائنی لایا، نہ میرے کوں قریب آوݨ، میں جلے اوندی شکل ݙٹھی ہے، خسری آلی کار، خدا دی قسم میرے کوں رووݨ آ ڳیا، میرے کوں توں یاد آ۔ میں کہ اوندے گھوں نال ہی نہ رلدا۔ اوں ولا تیکوں جیویں ایہو کیتن، جیویں چغلیاں لائن، اس ولا میرے کوں تاں پتہ کائنی۔ تیں کہ میݙا موبائل واپس کر۔ اچھا۔ اگر تیݙے ناں تے اساں بدنام تھی سڳدے ہاسے تاں ٻیاں دے ناں تے وی تھی سڳدے ہاسے۔ اچھا، میں تاں تیݙے سوا ٻیا تاں کہیں ہتھ ہی نہیں لایا اڄاں تک۔ نہ لایا ہووی، ساکوں کیا پتہ، اساں تیݙے نال ودے۔ لئیے۔ شاید اے کوڑ نہ ہووے، اتھاں علاقے اچ میں کہیا۔ بس تائیں میکوں پاگل کیتے، میں تیݙے کٹھے بس ڳݨا کے وی ٻدھے نہیں آمی، ڈھولے دے لمبے لمبے وال تے ٹردا ہے نخرے دے۔ او نانگ آ ڳئے، او نانگ آ ڳئے۔ اوہا ڳالھ نہیں بھلدی قسم۔ کٹھے ودے رہندے ہاسے۔ ہݨ کی؟ ہیں؟ ہیں؟ تے ہݨ ہک مسئلہ تاں کوئی کرا نہ، جوان دی جرات کوئی۔ جوان دی جرات کائنی، ٹھیک ہے۔ بس کہ دنیا یاد تاں کرے۔ یاد تاں کرے، یاد پئے تھیندے ہیں لوک۔ عمر ہاں کیا ہے؟ امی چپ کر، ابو نہ۔ ہیں؟ او ونڄ چاواں، بوٹ چاواں، بوٹ چاواں۔ ہیں؟ ولا شادی تاں کریسوں۔ شادی تاں کریسوں۔ اڳے تاں تھوڑی بربادی کیتی ہے، ہݨ شادی کریسیں۔ اڳے تاں کیشے بچائے۔ خدا دی قسم ہے، میں ہک ٻال دے ماتھے کھڑیاں، میں اگر تیݙے گھر وچ آواں، میں اوویں لڳاں ہاں کنواری چھوہر۔ سارے چھوہر تیکوں آکھے نا، ایہا میکوں ذال ݙے چا۔ خدا دی قسم ہے، ہݨ میں اپݨا ہاں ساڑے، جہاں ساڑے، 20 ٻالاں دی ماء لڳدی ہاں، تیں کݙے شکل ݙٹھی ہے؟ توں تاں ایویں اکھیں ݙے۔ توں ساݙا بیٹھا اچھا مل ݙے۔ ہاں؟ اچھا ملوں۔ ݙماݨیاں بیٹھے۔ سارے آکھے نا اساں ہی چینے ہیں، چوری چینے ہیں۔ جتھاں بندے دی دل محبت ہوندی، اتھاں زندگی سکون دی ہوندی ہے۔ جتھاں دل محبت نہ ہووے تے ہر ویلے کٹی راہوے، دھی چود اڳے بھاندا نے ولا تو کٹے نے۔ اے مسئلہ۔ ہاں۔ بس ہݨ صحیح صحیح مذاق نہ کیتی کر۔ ٹھیک ہے، میں کو ݙینی منگدی کھڑی ہے۔ اچھا، دی کو موبائل دا۔ ہاں، او ماں چوں کٹ سٹے۔ اوکوں کیا پتہ اوندے کول ہے؟ اوندے کول ہے کیویں؟ اڄ رات نہیں لبھدی پئی۔ نہ، بس توں نہ ملدا، میں میݙا ہاں نہ سڑ، میں باقی زیادہ دوستاں میݙا والا ہاں سڑ۔ بس ٹھیک ہے، میں ہیں؟ موبائل گھنی ادا کرنا۔ نہ، بس میں نہ گھنی، میں تیݙا ٻہوں آکھیا، میں ٻہوں منی۔ میں نہ منیندی، قسم کالا ہک آکھیا نہ منیندی تیݙا۔ میں تیݙے آکھیا ٻہوں منی، ٻہوں منی، اپݨی ساری زندگی تیݙے خاطر میں قربان کیتی اپݨی زندگی تیݙے ناں تے۔ بس۔ چلو، چلو ٹھیک۔ سمجھ ہے، تیݙی میکوں بد دعا لڳی ہے، لیکن اے میݙے نال حال تھیندا ویندے۔ چپ کر، پیو کوں کھلے۔ کتے دا پترا۔ ہیں؟ اچھا، ہݨ کیویں کرݨی پئی؟ کیویں کرݨی پئی؟ آن ݙیسے تو یار ملساں نا تو۔ پہلا کہ میں شادی کن گھن چاؤ، میں آہدا پیاں۔ ٹھیک ہے۔ چلو۔ اوندے بارے شکلی آئے، ٻاہروں ہکل ماری اس، میں کہ مت پچھاوݨ آیا کیڑھا ہوئے۔ پھر رات میں لنگ کھاوݨ۔ او کیسے کرݨا؟ ہیں؟ کیا؟ کیسے کرݨا؟ چپ کر، امی رو نا۔ ہیں؟ کیسے کرݨا ہے؟ ممتاز ہے بھرا نال کوئی یاری دوستی ہے۔ اوئے بھائی۔ ہݨ ڈھاندے ہیں۔ ہیں؟ ٹھیک ہے، میں وعدہ پہ مدعا۔ بس میں ݙیندی پئی ہاں اوکوں، ہیں، اگر میں گھناں تاں ٻئے ایویں کولوں ہی گھن گھنساں۔ لیکن تیݙی محبت دا پتہ لڳ ڳیا۔ ہیں؟ اچھا، اوں ٻدھی دی مبارکی چ مٹھائی تاں کھوا۔ شامی گدی اپݨا وعدہ ہے، بس۔ نہ، وعدہ نہ، میں شامی نہ آندی، میں نہ آندی۔ بس تیں میکوں کیوں فراڈ کیتے؟ تیں آکھے بھیݨ دا، بس میݙا ہاں نہ ساڑ، زیادہ ڳالھ نہ کر۔ اچھا، موبائل ݙے، موبائل۔ میں ویندی پئی ݙیوݨ، بس میں الویساں وی نہ۔ ہاں؟ جی؟ میں وعدہ آپ تیکوں ݙیسی۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک۔ کل فارغ ہوسیں؟ کل فارغ ہوسیں؟ ہاں؟ کل فارغ ہوسیں؟ ہاں، کل کم مک ڳئے۔ اچھا، ٹھیک۔ کل ملسوں۔ کل ملسوں۔ کل ملسوں۔ کل نہ ملسوں، لیکن وت کیا؟ رات دا ملسوں۔ اڄ۔ بس ٹھیک۔ کیسا انتظار کراں؟ جی؟ انتظار کراں؟ نہ، نہ۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے، خدا حافظ۔